السلام عليكم ورحمة الله وبركاته، معكم خالد او ماكس من قناة خالد كيوكس 2. واليوم جايب لكم السكنات المسربة والرقصات مع اسعارها الكاملة، فاتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضه ال like، وتاخذ المقطع تنشره في جروبات فورتنايت في كل مكان، وتحطون الكود حقي في ال item shop عندكم، الكود راح يطلع لكم قدامكم. وقبل لا نبدا يا عيال جايب لكم قناة طارق، رابط قناته راح تلقونها تحت في صندوق الوصف، طبعا محتوى عن فورتنايت ويلعب سولو ويدعس ومن ذا الكلام، فكل اللي ابغاه منكم توصلون 1000 مشترك، فرابط قناته راح تلقونها تحت في صندوق الوصف. والحين خلونا مع تسريب سكنات، ومع اول skin راح يطلع لكم قدامكم واللي هو بنت skin ال tier 100. اي نعم يا عيال، بنت skin ال tier 100 راح ينزل قريبا وبسعر 2000 V-Bucks. اما skin اللي بعده هو skin ولد وبنت، اسعارهم ب 1500 لكل واحد منهم. اما skin اللي بعده هو سعره ب 1500، اما skin اللي بعده ب 1500 V-Bucks. والحين خلونا ننتقل الى السكنات الثانية. طبعا معنا skin ثاني واللي هو بسعر 1200 V-Bucks ومن نوع ال rare. اما اللي بعده اللي هو ولد التاكسي، اي نعم يا عيال، ولد التاكسي سعره ب 800 V-Bucks. اما الحين خلونا ننتقل الى المظلات، واول مظلة راح تطلع لكم قدامكم سعرها ب 1500 V-Bucks ومن نوع ال epic. اما اللي بعدها ب 800 V-Bucks، اما المظلة اللي بعدها ب 500 V-Bucks، اما المظلة الاخيرة ب 800 V-Bucks. طبعا المظلة الاخيرة هذه ممكن نحصل عليها مجانا بعد ما نخلص بعض التحديات القادمة قريبا باذن الله، وتحصل عليها مجانا. فالحين خلونا مع تسريب الفؤوس، ومعنا 6 فؤوس مسربه. اول فاس راح يطلع لكم قدامكم سعره ب 1200 V-Bucks ومن نوع ال epic. اما اللي بعده بسعر 800 V-Bucks، واللي بعده 800 V-Bucks، واللي بعده طبعا 800 V-Bucks. اما اخر فاسين راح يكونون اسعارهم ب 500 V-Bucks. والحين خلونا مع تسريب الرقصات، ومعنا 4 رقصات مسربه راح استعرض لكم اياها بالفيديو قدامكم، فخلوكم. وبعد ما شفتوا الرقصات المسربة اكتبونا تحت في الكومنتات اي رقصة عجبتكم من الرقصات هذه، واي skin عجبكم، واي فاس، وبرضو اي مظلة عجبتكم من الاغراض المسربة هنا. وبس يا عيال، كان معكم خالد او ماكس من قناة خالد كيوكس 2. اتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضو ال like، وياخذ المقطع وينشره في جروبات فورتنايت في كل مكان، وبرضو تحطون الكود حقي في ال item shop عندكم، الكود راح يطلع لكم قدامكم. ولا تنسون تتابعون قناة طارق، رابط قناة راح تلقونها تحت في صندوق الوصف، واتمنى انها تعجبكم. وحاولوا توصلون 1000 مشترك وما تقصرون، وتابعوني بالانستغرام، انستغرامي راح يكون تحت في صندوق الوصف. و peace out.